يار وڻ ته ڏس ني ڪيئن معنيٰ الائي قدرت سان ڦٽن ٿا اسان ائين معنيٰ ڦٽي نه ٿا سگهون ني اسان ڇڙو ڏک آهي معنيٰ هڪ جڳهه تي وڻ بيٺو آ صفا اهو آ پاڻي پڄي ٿو ته معنيٰ پوڇائجي ٿو وڃي ڏس ني ڏس ني يار وڏي معنيٰ قدرت آهي نه وڻ ئي معنيٰ. اسلام عليڪم سائين. وعليڪم سلام دوست ڇا حال آ خير آ ني. هي وڻ تان ڦٽايا آهن. هي مان ڦٽايا آهن. هي مان يار آيو آهيان ائين معنيٰ ڏسان ٿو وڻ معنيٰ ڪيئن معنيٰ الائي قدرت سان ڦٽن ٿا. هي پن ڌاريا آيا اٿو يا پاڻ ڦٽا آهيو. نه نه گهڻا کڻي آيو مان ڌاريا آيا آهن ڄڻ پنهنجو هن ۾ معنيٰ نسل ئي اهڙو آهي مان وڻن جو معنيٰ ڪي. ٽاما ٽاما ڇا سان آيون آهن. ٽاما هن بليستر آيو آهي ان آيون آهن. هي وڏو وڻ گهڻن ڏينهن ۾ ڦٽو آهي. هي وڏو وڻ مان هي سميٽ ڦٽائي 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 اوستائين چڙهي ڪري پوء ڦٽايو آهي. ڏينهن گهڻا لڳي ها؟ 25 ڏينهن لڳي ها. لعنتي نه پاڻ ڦٽيو آهي قدرت جا ڦٽيو آهي ڏس ني تون هاڻي ڪم ڏس ني ڪهڙي معنيٰ هو آ. سڄي تان گهڻن ڏينهن ۾ ڦٽايا هاڻي اهي ٽوٽلي وڻ جيڪي به لڳل آهن. بس هاڻي چري مان ڦاسي ويم مان اڙي پاڻ ڦٽيا آهن مان ڇڙو هن ۾ ڇڙو وڌو مان اهو پوکايو مان اهو ڇا چئبو آهي نفل اهو پوکايو مان ٻير هي پاڻ قدرت جا ڦٽي ويا وڻ هاڻي تون سمجهه ني پاڻي گهڻا دفعا ڏيندا آهيو؟ پاڻي ڏينهن ۾ ائين ست اٺ دفعا ڏيندو آهيان سڀني کي. سڀني کي گهڻا گهڻا ڪنٽرول ڪنٽرول ڏيندا آهيو؟ ڪنهن مان بيهارندو به آهيان ني مزور هاڻي تون سمجهين ڇو نٿو قصي. هي پن مان پٽيا آهن؟ ها صفا کائيندي آهيان پن ڇو پٽندين هٿ ڪڍي پري ٿي لڪ ٿورو. هنن ۾ ڪنڊا ڌاريا اٿو پنهنجا ئي اٿو؟ اي ابا تو ڪير سمجهائي هاڻي پنهنجا ڪيئن هاڻي لڳندا ڌاريا جا ڪيئن لڳندا پنهنجا ڦٽيا آهن هاڻي وڻ آ هو ايڏو سارو تو قصو سمجهه نه اچي. آخري تائين چڙهي ويندا اتان. بس هاڻي چڙهي مان ڦاسي ويا اڙي چڙهي ڪيئن ويندم ڇا ڏاڪڻ رکي چڙهيا آهيان ڀلا اڪيلو ڪيئن چڙهان ڇا ڀلا مان ڀولي آهيان ڀلا. تان ڀولي آهيو. اڙي ڀولي نه آهيان اڙي پر تون ڄٽڪا سوال ڇو ٿو ڪرين هاڻي تو ناهي خبر هاڻي پاڻ ڦٽندا آهن وڻ هرو ڀئي. هي ٻج گهڻي وٺي آيا. ٻج 700 ۾ وٺي آيو آهيان. 700 روپيه ۾؟ ها. سائين مهانگو نه وٺي آيا. نه نه مهانگو وڃ ته ريٽ ته وڃ ڏسي ته ڪهڙي معنيٰ هو آ معنيٰ ڪهڙي معنيٰ مهانگائي به آ. تڙ ڪرائيندا آهيو تڙ. نه نه پاڻ گڏ تڙ ڪرائيندو آهيان. تڙ ڪيئن ڪرائيندومانس. ڪري ڪري کڻي ڪاڏي ويندا آهيو هن وڻن کي تڙ ڪرائڻ. بس هاڻي کڻي ڪيئن ويندم هاڻي ڇڙو پاڻي ڏيندو آهيان هنن کي سمجهين ڇو نٿو قصي کي ڀلا تون. مڙئي نٿو معنيٰ وڃ. ميرا ٿي ويا آهن يار تون مان سمجهان وڃجانء نٿو ني. اڙي ميرا ڇو مٽي لڳي آهي مان لڳي ٿي ني مٽي هاڻي بس ڇا ڪيون. تون يار. ابا تون ڀلو لڳي آهين تون بابا لڪ بابا هل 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 سائين. هل هل. سبسڪرائب ڪيو چينل کي مھرباني.